زمون په میاس کې یو ملمر غلې دي او خاصه توګه باندې د دې پروګرام د پاره ډېر مشهور انسان دی د اردو دنیا کې ډېر مشهوري سندرې ویلې دي عربی کې هم سندرې وای اردو کې هم سندرې وای او مونږ پښتانه چې کله ملمر شي نو دا ډېر زیات قدر او عزت کو کله چې زاغه سټیج ته راغواړم تاسو په داغه عزت او قدر مکه شان دي کوي څنګه چې زمونږ د پښتنو آرټستانو کوي ستاسو درون استقبال کې راغواړم عامر جمال تھینک یو مسعود السلام علیکم میں عامر جمال میں سب سے پہلے فاروق سلطان صاحب کا بہت شکر گزار ہوں کہ انہوں نے بہت عزت دی مجھے یہاں بلایا اور الحاج فیصل کریم فیصل صاحب کا کہ شمشاد ٹیلی ویژن کے حوالے سے مجھے یہاں بلایا گیا میں اپنا آنے والا نیا البم اپنے تمام پشتون بھائی کی نظر کرتا ہوں اس البم کا نام ہے ہارٹ بیٹ اور میں نے مسعود سے بہت ریکویسٹ کی ہے کہ مجھے تھوڑا پشتو سکھائے تو اس سے پہلے کہ میں آپ کو اپنی گانے کی پہلے ایک لائن سناتا ہوں پھر ختم کروں گا پشتون کے ایک لائن سے جنرلی لوگ سمجھتے ہیں کہ عربک میں نے نہیں گایا تو کریم صاحب آپ کے لیے اور فاروق صاحب اور میرے تمام پشتون بھائیوں کے لیے تملي حبيبي محتاج لك الي عني يد دايلك بلوح وليلة كل يكون يكن يا حبيبي محتاج لك تو هي جيني كا سهارا ہے میری موجوں کا کنارا ہے میرے لیے یہ جہاں ہے تو تو نے میرے دل میں اتارا ہے کہوں نہ کہوں یہ آنکھیں بولتی ہیں او سنم او سنم او میرے سنم محبت کے سفر میں یہ سہارا ہے وفا کے ساحلوں کا یہ کنارا ہے ہاں دا اردو گانا خطا اس دا دیو رہے دا او دا پختو گانا پی مائز دا کڑے دا او پیسلے بیتا سکوئی چی دا پختو سم رئیز دا کڑے دا او دیر اپا مینہ باندے صرف دا خپل پختنو رونو دا پارا پشتون بھائیوں کے ساتھ بہت ہی معافی کے ساتھ ایک گانا مجھے بہت پسند ہے اگر کوئی غلطی ہو تو معاف کریں ضرور بی بی شیری شیرینی زرگل رماد با چوا سرشا جوڑا لگنا بی بی شیرینی I love you all, my Pashtun bhai, whether it is staying in Pakistan and Afghanistan. My love for all of you. May Allah bless you. Thank you very much.